السلام عليڪم توهان سڀني دوستن جي مهرباني هتي ڳوٺ آيل آهيون ٿورو ٻاهر نڪتاسي اسان جو ڀلا ننڍڙو هڪڙو ويڊيو ڀرجي ۽ توهان سان به رابطي ۾ هجون ماڻهو خامخواه جا ڪنهن جي مٿو الزام هڻندا آهن ڏسندا نه آهن پوء الزام هڻي ڇڏيندا آهن پر ائين ڪرڻ نه کپي ماڻهو ڏسي اکين سان ۽ ان کي سمجهي پوء اها ماڻهو ڳالهه ڪري هڪ بادشاهه هيو اهو نڪري پيو شهر کي گهمڻ جي لاء مزورن وارا ڪپڙا پائي رات جي ٽيم ۾ آيو ڏٺئي ته هڪڙي چوڪ تي هڪ لاش پيو آهي ۽ ماڻهو گهمن ٿا پيا پر ان کي ڪو کڻڻ وارو ڪونهي ڪو هن پڇا ڪيو ماڻهن مان چي تان هن کي ڇو نٿا کڻو هي مري ويو آهي انسان آهي چي هي جيڪو هيو وڏو پاپي هيو وڏو ظالم هيو انهي جي ڪري اسان هن کي نه کڻنداسين نه وري هن کي ڪو دفن ئي ڪنداسين هن ڇا ڪيو ان کي پنهنجي ڪلهي تي کڻي ۽ پڇا ڪيائين هي ڪٿون جو آ چي فلاڻي پاسي هن جو گهر آ هي کڻي ان کي سڌو ان جي گهر آيو ته ان جي جيڪا زال هئي گهر واري اها هن کي ڏسي روئي پئي چي ته مون کي خبر هئي ته تنهنجي لاش کي ڪير به ڪونه کڻندو ۽ مان توکي چوندو هيس ته توکي ڪير توکي غسل به نه ڏيندو، ڪير توکي دفن به نه ڪندو، پر تون منهنجي ڳالهه سمجهي نه پيو. ان پڇا ڪيو هن مون چي هڪڙي مون کي ڳالهه ٻڌاء، تون اهي ڳالهيون ٿي ڪرين؟ هن جو لاش ٻاهر پيو هيو ته ڪو هٿ نه پيو لائي، چون پيا ته وڏو هي پاپي آهي، وڏو ظالم آهي. ۽ وڏو زاني آ ۽ تون وري هن جي لاء اهي ڳالهيون ٿي ڪرين اهو ڪيئن؟ چي مون کي خبر هئي مان پنهنجي مڙس کي چوندي هيس ته تون جيڪي هي ڪم ڪرين ٿو ماڻهو تنهنجي لاش کي هٿ به ڪونه لائيندا پر هي چئي پيو ته ڏسجانء تون جڏهن مان مري ويندس ته هن شهر جو بادشاهه منهنجي لاش کي پاڻ کڻندو ۽ اهو غسل ڏيارائيندو ۽ اهو پاڻ کڻي مون کي دفن به ڪرائيندو جي تون ڏسجانء اڄ تون جيڪو ته هڪ مزور ماڻهو ٿي ۽ هن جي لاش کي کڻي آئين پر ڪو به هن سان گڏ ڪونه آيو. ان بادشاهه هن کي چيو ته ڀلا ڳالهه مون کي سمجهه ۾ ڪونه آئي. هي اها ڳالهه ڪهڙي پيو ڪري ۽ تون چوين ٿي ته هي ڀلو ماڻهو هو پيا چون ته وڏو ظالم آ، زاني آهي، خراب آهي. چيائين ڳالهه هيئن ته اسان وٽ ته پئسو جيڪو سو گنج آ. پوء رات جو ڇا ڪندو ويندو هيو شراب خاني تي ويندو هو شراب جون ٽوٽل بوتلون وٺي کڻي ايندو هو گهر ۽ ماڻهو هن کي ڏسندا شراب خاني تي وڃي ٿو ۽ بوتلون وٺي ٿو ۽ ماڻهو سمجهندا هي شراب ٿو پيئي جڏهن شراب هي گهر کڻي ايندو هو ته اچي هن نالي ۾ هاري ڇڏيندو هيو ۽ وري ويندو هيو ڪوٺي تي ان رنڊي کي وڃي پيسا ڏيندو هيو ته اڄ رات دروازو تون بند ڪري ڇڏجانء ڪنهن کي به نه ڇڏجانء ان کي پيسا ڏئي ان جو دروازو بند ڪرائي پوء هتي گهر ايندو هيو ۽ اچي ويهي الله جو ذڪر ڪندو هيو ۽ الله جو شڪر ادا ڪندو هو ته منهنجا مالڪ سائين جيڪو مون کان پڳو مان اهو ڪم ڪيو هڪ مان جيڪو سو رنڊي کي اڄ رات مان بچايو گناهه کئون ۽ جيڪي شراب جون بوتلون مان وٺي آيس ڪيترن ماڻهن کي مان بچايو اڄ شراب پيئڻ کئون ته منهنجي هيء عبادت تون قبول ڪجانء اهو الله جو شڪر ادا ڪري سمهي پوندو هو ۽ ماڻهو هن کي ڏسندا هيا ته هڪ رنڊي ڏي به وڃي ٿو ۽ شراب جي اڏي تي به وڃي ٿو. ماڻهو هن کي ائين سمجهندا ته هي پاڻ خراب آهي، شراب به پيئي ٿو ۽ رنڊي خاني تي وڃي ٿو. اها ماڻهن کي خبر ڪونه هئي ڇا آهي. مان هن کي جهليندي هيس ته نه ويندو ڪر. هي ماڻهو جيڪي آهن توکي نفرت سان ڏسن ٿا ۽ مون کي ئي ٻاهر طعنا هڻن ٿا ماڻهو. پوء مون کي چوندو هيو ته ڏسجانء تون جڏهن مان مري ويندس ته هن شهر جو بادشاهه پاڻ منهنجي لاش کي به کڻندو، غسل به ڏيارائيندو ۽ دفن ڪرڻ به ويندو. سو اڄ ته مان ڏسان ٿي ته ڪو به ڪونه آيو آ. سو ان چيو هن کي، بادشاهه چيو ڳالهه ٻڌ. هن جيڪا ڳالهه ڪئي اها صحيح آهي. مان بادشاهه آهيان پر مان مزورن وارا ڪپڙا پائي شهر ۾ گهمان پيو. لڳي ٿو ته انهي جي ڪري ئي الله تعاليٰ مون کي اهو اشارو ڏنو جو شهر جو مان چڪر چڪر جي لاء نڪتو ٿي. سو تون هاڻي بي فڪر ٿي ويهي رهه. صبح جو مان خلق وٺي ايندس، ماڻهو وٺي ايندس، هن کي غسل به ڏيارائيندس. مان پاڻ هن جي جنازي کي کڻي سڌو قبرستان وڃي اتي هن کي دفن ئي مان پاڻ وڃي ڪرائيندس. جهڙو هن ڪم ڪيو الله هن جي ٻڌي ۽ الله تعاليٰ مون کي اشارو ڏنو شهر کي وڃي چڪر ڏي، سو مان آيو آهيان، تون بي فڪر ٿي ويهي رهه. جڏهن صبح ٿيو، بادشاهه جو نڪتو ته ماڻهو هن جي پويان نڪري پيا. هاڻي بادشاهه جاڏي نڪرندو ته ماڻهو اوڏي نڪري پوندا. سو هن جيڪو ته نڪري جو آيو اتڙي ته ڪافي ماڻهو گڏ ٿي ويا ان کي غسل بادشاهه پاڻ ڏيارايو ۽ ان جو جنازو جيڪو به هيو ۽ ڪفن دفن جو بندوبست ڪري ان کي کڻي آيا قبرستان جي دفن ڪرايو ۽ ماڻهو بادشاهه کان پڇا ڪيو ته هي ته هيڏو وڏو گنهگار هيو چيو مون کي خبر آهي ڪيڏو هي گنهگار هيو پر هن جهڙو ڀلو ماڻهو ڪو هيو ئي ڪونه ته دوستو ان مون اهو ئي ثابت ٿئي ٿو ته گهٽ ۾ گهٽ ماڻهو ڏسي اهو ڏسي ته هي ايڏي وڃي ٿو پر وڃي ڇا جي لاء ٿو؟ ائين ڪنهن جي مٿان بهتان نه هڻجي، ڪنهن جي ائين گلا نه ڪجي. توهان سڀني دوستن جي مهرباني اگر وڊيو پسند اچي ته لائڪ ۽ شيئر ڪجو انشاء الله وري ڪنهن ٻي نئين وڊيو ۾ ملنداسين السلام عليڪم.